Initiative féminine. C'était chanté seulement dans les années 70. Il faut faire attention à ce qu'elle dit, parce que les autres. C'est assez grave, parce qu'il représente tous les gens qui peuvent déjà dire qu'est-ce qu'on veut. Il sert donc à la promotion de la femme. في الوقت هذا راهي اصبحت واعيه لانه اغلب شايفين في الجامعات اغلب احنا عندنا 75% دو طو دو ريوسيت نيفو دو نيفرسيتي سي دي فام. الجزائر راهي رائده في مجال التشريعي في مجال راهي رانا من الاوائل يعني في الواحد لي ميكانيزم سون مي اون بلاس سولمون سي ا لا فام دو سامبوزي. يعني البنك في القانون تاعها لازم تعطيها ضمانات باش تعطيك القرض. احنا لما تجي عندنا ندرسوا الملف نعطي لك اون اوفر دو غارونتي. تروح للبنك تقول له انا صح ما عنديش ضمانه عينيه ولكن عندي الضمان تاع صندوق ضمان القروض المؤسسات الصغيره المتوسطه، وفضل هذا الضمان البنك يمول المشروع تاعك وتحقق المشروع تاعك.